حیف منی قوم ءِ بستگیں جمبراں۔ مراد ساحر بلوچی نوکیں لبزانک ءِ سری مردماں شمار بیت۔ 50 ءِ دہک ءَ نوکیں لبزانک ءِ بندات ءَ گوں مراد ساحر یک شاعر، آزمانکار، رجانکار ءُ راجی جہدکارے ءِ بستار ءَ اے پڑ ءَ ہوار کپت۔ وتی زند ءِ گڈی ساہت ءَ بزاں 18 ستمبر 998 ءَ داں یکشل ءَ اے کاروان ءَ ستک دلیں مسافرے ءَ گون ات۔ چوشی گوشت بیت کہ داں نیم کرن ءَ بلوچی زبان ءُ لبزانک ءَ گوں آئی ءِ مھکمیں سیادی است ات۔ اے میان ءَ راجی چست ءُ ایر، لبزانکی گل سازی ءِ ہمراہی ءَ ساچشتی پڑ ءَ آ نمیرانیں کردے ءِ واہند ات۔ مراد ساحر ءِ بنی پجار آئی ءِ شاعری انت۔ آئی ءِ حیاتی ءَ سے شعری دپتر بزاں پاہار کہ 970 ءِ زمانگ ءَ، چیال 987 ءَ، 78 ءَ ءُ زر ءِ مروارد 995 ءَ چاپ ءُ شنگ بوتگ انت۔ آئی ءِ رپتن ءَ پد آزمانکانی کتاب گرمیں ساہگ 2007 ءَ ءُ سہیں شعری کتابانی پجی ءَ کتابی دروشم ءَ چاپ نہ بیتگیں شعر بشکن منی پریاتاں، کلیات مراد ساحر 2011 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ چرے کتاباں ابید آئی ءِ دری آزمانکانی رجانک ءِ کتابے ہم است انت کہ دنیگا چاپ ءُ شنگ نہ بیتگ۔ موسمی ساچان مراد ساحر ءِ زند ءُ آئی ءِ ازمی تک ءُ پہناتانی سرا نبشتگیں ہما نبشتانکانی گنج انت کہ بلوچی زبان ءِ کلانہیں ءُ ورنائیں شاعر، لبزانت ءُ قلمکاراں جتاہیں وہداں جتاہیں تاک ءُ ماہتاکاں نبشتگ انت۔ بلوچی وانوکانی ہاترا یکجاہیں دروشمے ءَ دیما آرگ بیتگ انت۔ بلوچی زبان ءِ ساچشتی مڈی ءُ مزنیں کساسے ءَ دیما اتکگ انت، بلے نگدی دروشم آ کساس ءَ نہ انت کہ مردم کجام ہم شاعر، لبزانت یا قلمکارے ءِ ازمی تک ءُ پہناتاں جوانی ءَ پوہ ءُ آژنا بہ بیت۔ مئے گورا دنیگا مزنیں شاعر ءُ نبشتہ کارانی زند ءُ ازمی کتہ کاریانی سرا کتاب نویسگ ءِ ربیت نیست انت۔ ساچشتکار ءُ مئے گورا مزنیں ودی بیتگ انت، بلے آہانی ساچشتی مڈی، آہانی سرا آ کساس ءَ نویسگ ءِ ربیت گندگ نہ بیت۔ سید ہاشمی، عطا شاد، مراد ساحر، مبارک قاضی، منیر احمد بادینی، غنی پرواز یا منیر مومن ءِ سرا چنکس نویسگ بیتگ؟ بلوچی شاعری ءُ ساچشتی ردانک جتاہیں تب ءُ میل، تکنیک ءُ تجربتاں گوستگ، بلے اشانی گیشگوار نگدی دروشم ءَ آ حساب ءَ نہ بیتگ کہ کسے زانت بکنت کہ بلوچی لبزانک اے سفر ءَ چونیں سرد ءُ گرما گوستگ ءُ آئی ءِ مرچیگیں جاورھال چون انت۔ مراد ساحر ءِ زند، آئی ءِ شاعری، آزمانکاری، رجانکاری ءُ بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمروی ءُ گہبودی ءَ پہ راجی کرد ءِ سرا ہوں دنیگا کتاب ءُ نویسگ نہ بیتگ، بلے اے درگت ءَ آئرا ما وشبہتیں نبشتہ کارے ءِ ہاترا سرپد بیں کہ آئی ءِ زند ءُ ازم ءِ جتاہیں پہناتانی سرا چہ بندات ءَ داں انوگ ءَ کلانہیں لبزانت ءُ زانتکاراں بگر داں ورنائیں شاعر ءُ قلمکاراں نبشتانک نبشتہ کتگ۔ اے ساحر ءِ وشبہتی انت کہ آئی ءِ حیاتی ءَ اے درچ بنا بوتگ ءُ داں آئی ءِ مرگ ءَ پد ہوں برجاہ منتگ۔ اے کتاب ءَ توامیں نبشتانک ہوار انت کہ ساحر ءِ زند ءُ ازم ءِ سرا نبیسگ بیتگ انت۔ ایشی ءِ ہمراہی ءَ آئی ءِ گلگدارے ہم ہوار کنگ بیتگ انت۔ اے کتاب ءِ رد ءُ بند دیگ ءِ مستریں عذر ءُ نیمون ہمیش انت کہ ساحر ءِ زند، آئی ءِ لبزانکی لیکہ ءُ ازمی تک ءُ پہناتاں چہ لس مہلوک ءَ سرپدی ءُ آشنائی برسیت۔ باید ءُ ہمیش ات کہ داں انوگ ءَ ساحر ءِ سرا ہم کتاب نویسگ بوتیں، بلے حیف منی قوم ءِ بستگیں جمبر، دنیگا چوش نہ بیتگ، بلے گنج انت کہ اے درگت ءَ ما بے ہچ نہ ایں۔ بوت کنت کہ اے کتاب بلوچی وانوکانی دردے ءَ بوارت ءُ ساحر پہمی ءَ پہ کمک کار بہ بیت۔ مراد ساحر ءِ سرا منی ہم سے ءُ چار نبشتانک چاپ بیتگ انت، بلے اے کتاب ءَ ہوار نہ انت۔ ایشی ءِ سوب ایش انت کہ اے نبشتانک منی آیوکیں کتاب مراد ساحر ءِ زند ءُ ازم ءِ بہر انت کہ باز زیت وانوکانی دست ءَ بیت۔ اے کتاب ءِ رد ءُ بند دیگ ءِ مستریں کمک چہ سید ہاشمی ریفرنس کتابجاہ ءَ زیرگ بوتگ۔ ہمے پیما واجہ اے آر داد، بانک نسرین گل ءُ ایندگہ سنگتانی کمک ءُ ہمراہداری ہم گون بیتگ انت۔ بلوچستان اکیڈمی کیچ ءِ اگدہ دار ءُ منی سنگت عارف عزیز ءُ ندیم اکرم ءِ مہر ءُ دزکمکی ءَ اے کتاب شمئے دست ءَ انت۔ بلوچ ءُ بلوچی سبز بات انت۔ رحیم مہر، بلوچستان مزن شاہدربرجاہ، شال۔ 1/9/2015۔ سرشون کتاب موسمی ساچان، شوہازکار رحیم مہر بلوچ، شنگکار بلوچستان اکیڈمی تربت، چاپ 2016۔ History maker Balochi.